خواهر خدا قوت. سلام سلامت باشی. اول بگو چی کار داری که؟ گلازون چه دارم؟ بعد این گلگازون برای چی مفید هست؟ اینو دمش یعنی برای سرماخوردگی و برای آرامش بخش. آرامش بخشه درسته؟ از قیمتش راضی سین؟ قیمتش نه خیلی ضعیفه. ای بابا. بس قیمتش پایینه. آره 1 تومن خیلی ضعیفه. 1 میلیون کیلو 1 میلیون و خیلی هم پایین. بر بگو هر چند تا سبد تر 1 کیلو خوش بکه؟ 12 سبد 1 کیلو. آو 10-12 سبد چقدر زحمت داره. آره. امیدوارم که مسئولین فکری به حال این قیمت گلگاوزبان بکنن. اینجا اشکور رحیم آباد گیلان، روستای آغوزبون کندسر، پایتخت گلگاوزبان ایران. به به.